ویورز، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل تاج سرائیکی ولاگ۔ اڄ جمعے دا ݙیہاڑ ہے تے اتھاں ہک چوری تھی ڳئی، موٹر سائیکل چوری تھی ڳئی۔ تاں لوک جمعے دے ݙیہاڑ تے وی، رمضان شریف ہے، انہیں کوئی نہیں چھوڑا۔ مسیت دے ٻاہروں نماز پڑھݨ ڳئے، ٻاہروں ولے موٹر سائیکل کوئی نہ آئی۔ تے چوک تے کھڑے ہیں، تے ایں وجہ کہ رش لڳا کھڑے، سی ڈی موٹر سائیکل ہی چوری تھی ڳئے۔ توں چینل بݨا کے اتھاں ٹوبے واردات تھئی پئی، او اپݨا چینل دی ہے۔ سݨو۔ ݙیکھ، ݙیکھ ہن۔ اڄ ٹوبے چوں موٹر سائیکل چپ کے آپ چا۔ ہاں، چینل تے۔ چپ۔ انہیں بدمعاش اگر لڳ ڳیا پتہ ٹوبڑے کوں، بچیسن ککھ نہ تہاݙا۔ ہاں، رمضو ݙو، رمضو بیان ݙے۔ مسیت دے ٻاہروں کافی سارے موٹر سائیکل کھڑے ہن تے لوک نماز پڑھݨ ڳئے۔ نماز پڑھ کے ٻاہروں ولے سے موٹر سائیکل ڳئے پئی۔ جمعے دا ݙیہاڑ ہے، جمعے ݙیہاڑ نے نہیں چھوڑا۔ موٹر سائیکل چوری تھی ڳئے تاں ٹوبے دے وچ۔ کتنے ملا برم؟ اے چوک دے تے رش لڳا کھڑے۔ ہک غریب دا اتھاں موٹر سائیکل چوری تھی ڳئے۔ رمضان شریف ہی چوریں نہیں بخشا۔ اللہ انہیں کوں برباد کرے۔ تے ہر بندہ موٹر سائیکل دی ڳالھ کرا کھڑے۔ اے تقریباً 5 منٹ دا فاصلہ تھیا ہوسی۔ 5 منٹ دے بعد نماز پڑھ کے ولے ٻاہروں موٹر سائیکل کوئی نہیں۔ مسجد دے گیٹ دے اُتے موٹر سائیکل کھڑا تھیا۔ اچھا، توں نماز پڑھݨ ڳئے؟ جی ہاں۔ نماز پڑھ کے ولے موٹر سائیکل کوئی نہیں۔ ٹھیک ہے، سارے ڳئے نماز پڑھݨ، نماز پڑھ کے ولے موٹر سائیکل چوری تھی ڳئے۔ ٹوبڑے کوں پتہ لڳا تاں ٹوبڑے نوں ککھ نہ بچیسن۔ پتہ لڳ ونڄے ہک دفعہ کیڑھا چور ہے۔ ایں ٹائم کافی سارا رش ہے، رش دے اے ہݨ میں چوک تے ولا نا۔ لوک مسجد وچ ڳئے، مسجد توں نماز پڑھ کے ولے موٹر سائیکل غائب ہے۔ موٹر سائیکل دی چوری تھی ڳئی ہے۔ او دکان ہے یار، خیر ہے بندے۔ ہاں۔ اے دکان اپر ہے۔ ویور تہاکوں اساں ݙسیندے پئے ہیں، ٹوبے دے وچ اڄ رمضان شریف ہے، جمعے دا ݙیہاڑ ہے۔ جمعے دا ݙیہاڑ ہے، موٹر سائیکل دی چوری تھی ڳئی۔ روزے دار شودے نماز پڑھݨ ڳئے، ٻاہروں ولے تے ہک موٹر سائیکل غائب ہے۔ تے میݙے نال گونگا شودا ݙسینا نے۔ صحیح ہے۔ ہاں، بس۔ تے ماشاءاللہ اڄ موسم ٻہوں چنڳا، انجوائے موسم ہے۔ جیکوں روزہ ہوسی، ماشاءاللہ اوندا روزہ چنڳا گزرسی اڄ۔ تے اے مسجد شریف ݙکھیندے پئے تہاکوں، مسجد شریف دے اتھائیں گیٹ دے نال اتھائیں چوری تھی ڳئی۔ ایں جا تے موٹر سائیکل کھڑے ہن تے۔ ایں جے تے موٹر سائیکل کھڑا تے موٹر سائیکل چوری تھی ڳئے، نماز پڑھ کے ولے سے موٹر سائیکل غائب تھی ڳئے۔ مسجد ہے، توحید سنت ٹوب دے اندر اے مسجد دے سامݨے چوری تھی ڳئی ہے، موٹر سائیکل چوری تھی ڳئے۔ تے فی الحال اڄاں تک اوندا کوئی پتہ نہیں لڳا۔ جیں میرے چینل کوں سبسکرائب کونی کیتا، او سبسکرائب کر جائے۔ فی الحال اللہ حافظ، رہ کے کوئی اجازت ݙیو، اللہ حافظ، خدا حافظ۔